كمتي نمنجدي نفاس زيت فلتو كمتي عاصمتي أب كرسي تنستي كميلو خم زوتن زيت فلتو كمون نجبرتي كله زجبرة أملاخ عيد فلتون إخايبل هللويا يسوع لعل خليم اتخاب كل أمر زبل سلام أملاخ دما نلبخو من حسابكم بكريستوس يسوع كحلوي مثال 4:23 كم زيبل هو تكاويات فلفل مو لعل خلو نلبخا حلوه يبلنا أبز مدري مجمر تازودق السيطانيو سيطان بحسابه سلازودقه بمودعو دما مدري كاي ترفت تبلاشي تنبيت إسيات 14:10 زيبل نسخا بلبخا ناب سماي كديب زيازب لكم زلخون اسمعيا نسخا نلبخا حساباتنا هنزارب لومي نسخا نلبخا مغنياتكم تيار السنة اتخاب كله أمر زبل سلام أملاخ دما نلبخو من حسابكم بكريستوس يسوع كحلو يزبل اتي نلبخو من حسابكم من زبل زلو منشي ناتناي مالتي كأن إذا قد سنة لبخو من حسابكم من زبل سب نمقومي تام مثال خازن بابكم مالتي مغنياتو مثال انت إله هيوت كابيات في الكابي سلازي العلغل نلبخهم حلواتو لابزخا انت يبلنا له اتي خاب كل أمر زبل سلام أملاخ دما نلبخو من نحسابكم من كحلوي بكريستوس يسوع كحلوي بلنا سلازي الشيطان كودو كلنا بزا مدري بحسابي وديو تحسابكم تبزلا مالتي كيتا يسوع كريستوس نعنا زي زبارخنا أبي سياس 14:13 كوميلو مالتيو نسخا بلبخا يبل أبي مش بلبنا رينا له نسخا بلبخا ناب سماي كديب نزفاني أبلعلي كواخبتي أملخ لعل كبلو أوسن سمين أبلعلي خرن محبر كأمت إيه إلو أبلعلي رئيس الدبناتات كديب نتأزيل عل كمثل إيه بلكا كمثل إيه بلكا بتحسبوا كم سبلايو سيطان تدربي أبت مدري تبلاشيات اللي زنبرت مدري ويدما بسنكي حاتيات تبلاشيات اللي زنبرت مدرجن حدث صادق سبعي كن ترخيبه أبت مدري تبلاشيات اللي زنبرت مدري نوح صادق كوينو ترخيبه نوح انت كوين ترخيب لنا نوح صادق كوينو ترخيب لنا زفترت شوعته قطر حاده እግዚአብሔር ድማ ንኖህ በሎ አብዛ ወለዶ እዚያ አቅድመይ ጸዲቃ ረኺበካ እሞ ምስ ብዘላ ቤትካ ናብ መርከብ እቶ ይብሉ ዘፍጥረት 7:1 ኤምቢቤ እግዚአብሔር እንታይ ኢሎ እግዚአብሔር ድማ ንኖህ በሎ አብዛ ወለዶ እዚያ አቅድመይ ጸዲቃ ረኺበካ እሞ ምስ ብዘላ ቤትካ ናብ መርከብ እቶ ይብሉ مسنوه جن زسجرة زي تحدث حساب زرع آدم سلزنبرو دحر ماي أيه حتيات بسخران جمير زفترت شعته كلته كاوين ستيو دما سخرة أما كل دكان كا ترايو خنه كتر عسران كلتن كام أب بخنان كا حفرة أبو ريو ناب قدام وتيو نغلت يا محواتو نجرم إبل أبت حدا خال ترجم الله مالتي كتر عسران 4 نوه كاب سخران نابلبو تملسه اتنشت ودو زغبرو دما فلت سران حمشتن بلخا كنعان رجوم نحواتو باريا يخون يلو دحرجا تحتياتك جميرا مالتي اب حدش كده انت مصينا حوار باولس معرف شعاته خمزيلو تتي نايم حسب حجي لما انت زارو زلون تلاريخمني دي زار سنات خاب كل امور زبل حساب تالو البغم من حسابكم انت لاحظنايا باولس كمزيل بحساب ويكا بتي زلو اب حجي زنبرو نجر اب حسابو اندا تملالسه نتي حاتياتن ويكا مصا يخلو زنبرن يرنيرو اسلاسيلو حاسبو بقول نجر نتزدلي زي هنقص نتزيدلي ازغبر زلو خمز بله سلازي إلي لغن أبت أرجع سبت استملاسل تجنيو كابزي من كوتانيو إلو بولس كامله كابيني كابت حسابات كابتي حيزو وزلو أرجع تحساسبا بحسابات تراي دعرايجن بكريستوس مسترد أجن كوت خلو كله بكريستوس يكالي خمس بلرينا
قصيلون ترارينا يو بحدش كدان ينزلنا زي سلمتك دحراي كن اتوسل زخنا رومي 10 انت يلو قزرغلته اتسناين بهزبلن مولون فقاد املاخ انتاي مخانو مانتي كتمرمرس بمحداس حسابكم تلوت انبر نزع علم زيا ايتمسلوا جيت حساب كساب جيت تصق زلخ مالت نزع حساب نزع علم زيا انتاي قد ايتكبروا ايتمسلوا ስለዚህ ኣብዚ ነብረላ ዘለና ምድሪ ክልተ ዓለም አለ ክልተ መንግስት ኣለዋ መንግስት ኣምላኽን መንግስቲ ናይቲ እኩይ ወይ ከዓ ነዛ ብዘላታ ዓለም ክሲ በቲ እኩይ ከዓ ትግዛእ ኣላ ዝብለና ማለት እዩ ኢየሱስ ጎይታ እዩ ስለዚህ ኣብ ዝተበላሸወ ምድሪ ወይ ድማ ኣብ ተበላሸወ ዓለሚና ዘለና ሕጅውን ማለት እዩ ኣብ ተበላሸወ ምድሪ ኣለና ማለት እዩ ኣብ ያለና ኣብ ተበላሸወ ምድሪ እስከ أم زفترة كن ملتنا قلطف إلى عرستي إمبار حجي وقعوا زخنة اشتري تحسر زبالك علي كابزي كافل يغتقالنا إجزابير حيزي يزلهم مالتيو إجزابير سنايو أب زفترة معرفش الدشتة جميرنا انتر عرينايو أو إجزابير سنايو يسوس لعلو خليو زفترة الدشتة كاب حمشته إجزابير كأكفاء سب أمدري كم زبزحن بحسابات لبو زحلنا دما وترك فوت رأي كم زخنن رأي إجزابير كأنسب أمدري مقبارو تتعسه بلب دما قحي إجزابير كأنسب سلز قبر كوا تتعسه إيه أمه نزفتر كوا سب كاب سب كسع انسسا كسع لممتا كسع عواف سماي دما كاب زبان مدري كدم سوم إيه بله نوه جنا أبكر مجزابير موجوس رخبه أبزات بلاش يا زلا مدري حدث موجوس رخبه ويد ما هم تخد حركة رئينا بشو عتزرعنا يدما صاد أكوينو استرعاية مالتي ثلاثة ولده نوه زي قطري عسرته مالتي تم مرجع عن تزرعنا يا تحت جميرة زبلنا يا كان رئينا مالتي موجوس رخيب له نوه انتهى رخيبه أكيد مجزابير سلازي سجاز بلغم كله انت هجبري لوي كتفي لوي إجزابير قطر عسر تحد مدرخة أبكر من أملاخ تبلاشا نبرت مدرد ما بعمس ملأت سجاز بلغ كله من قدو أم مدري تبلاشي نبرمو أملاخ كأن مدري رأيا نه دما تبلاشا نبرت أملاخ كأن نه بلو بسرهم مدري عمس ملي أيامو مودة كله سجا أبكر ما يبصحه نه دما أنا مستام مدري كتفومي مستام من تاي زي حتى زولي ليه مستام مدري تبل تاقند زارازو له مستامدري سبن تامدرن ابزي انت تقبر كل اغزابيرن نغلتين مخنياتو تامدري كونت انت بلاش قديما سب سلا تبلاشوت اتا سب جن ابت مدرن يرو ابت حدش كيدان ويك ابت حدش دحراي كم زبلنا ابرا يوحنسون حدش مدري حدش سماين انت قبرلكم ابلنا ماد سلازي حجنتا اذا تحزكم دلخو حجون زازلنا مدري تبلاشا درجه نمودا تخيدا خاتزكم سلدلخو مالت نأخاك إلو مركب سرح إلوه مركب سريحو كله تاجرو مركب سريحو بملؤ عدالينه بملؤ شمنت نفسات حيزو أتيو جي أبزين ده حزنا خولنا أنا سخمن كابت تبلاشو خمس واتسانا نه كابت تبلاشو مدري كابت تبلاشو سبن واتسيو أنا حنان مسناهون فلي نبللا نجرجن الله تناحجي نه أتدقاو نجاراتي يدحينو ماتيو نحنا كن وشتاوي نايزال علم زخونه هيوتنا دحينا تفلينا زلنا زي أخن حزاينا مالتيو نوح مستي أرجيت التحساسمان مستي زريني أدم زنبرن مسيو سجيرو أنا نسخم جن اتكاب أدم زنبر فتسم كلك كازيك النجار بكريستوس يسوع حدش سماين حدش مدرن كاي تعرفه نخركب كيدان زلنان كم دمان نزام مدرين أنا قوانا خمس خونة النجارنا نسخاتكم مسأتني تاتين إخم أجايشهم سلسلة زلنا مال نحنا نزام مدري حجين تاينا مالتيو أجايشين مسأتني تاتينا مالتيو سلسلة نهجن أبو أتيو مالتيو نهجن تاجرو مقص رخيبو نابو أساجيرو أجزابير مالتي نابي أتيو نابتا مركباتيو دحرينا مركب مئتاو نهجن انتاي ترخيبي لكم كم تعنتو نه انتاي جميرو قرات جميرو زرع جميرو زرع مش جمره اتزرع الزرعون مجمر تا دحري ماي اهي حتى اتجمره بنهن ولا الدنيا مغنياتو قدامي نسو صغير مسكارو تراي كيكونها تراي اكلات خوينو دحراي نعو مسكارو تراي كيكون كا نودو كنعان
እዚ ሕጂ ርጉም ኮይኑ ዘሎ ብሰንኪ ሓደ ጸላኢ ተፈጢሩ ጸላኢ ዝበሃል ጠፊ እንዳተባሃለ ከሎ ጸላኢ ግን ምክንያቱ ታ ምድሪ ተጓሒፋ ክንሳ ሰባት ብሙሎም ዓመጽ ዝበሃሉ ጠፊኦም ክንሶም ምክንያቱ ኩሉ ግዜ ኖህ እቶም ሰባት ከም ድሌቶም ገብሩ ከሎ ኖህ ግን ብጽድቂ ይመላለስ ብመርከብካ ይሰርሕ ነይሩ ታ መርከብካ ታ እምነት ማለት እዩ በታ እምነቱ ይሰርሕ ነይሩ ማለት እዩ እቲ ዝኾነ ነገር ግን ሓደ ነገር ግን ክንሪኦ ደደ ዘሎ ኩሎም ማዓንቲ ዋና ነገር ክንሪኦ ክንሓስቦ ዘለና ግን ምስ ኖህ ፍልይ ዘብለና ነገር ኣሎ ኖህ ከምቲ ንሕና ዝረኸብናዮ ኣይረኸበን ሓሳበይ ኖህ ኣነ ከዓ ምሳኻ ኢልዎ እግዚአብሔር ምክንያቱ ናብ ምንታይ እቶ ኢልዎ ናብ መርከብ እቶ ኢልዎ ናብ መርከብ ኣቲ ኩሉ ክጠፍ ከሎ ኖህን ሻምናይ ርእሱን ድማ ዲሒኑ ይብለና እቲ ዝድሓነ ምክንያት ግን እቲ ዝድሓነላ ምክንያት ግን እንታይ እታ ብልሽት ግን እንታይ ኢልና ግን ኖህ እንታይ ገበረን ኖህ እንታይ ገበረን ኣይሓለዋን እንሆ ኣነ ከዓ ምሳኻትኩም ብዲዕረኹም ድማ ምስ ዘርእኹም ምስቲ ምሳኻትኩም ዘሎ ኩሉ ህያው ፍጡርን ዓዋፍ እንስሳን ምሳኻትኩምን ዘሎ ኩሉ ኣራዊት ምድርን ድማ ምስቲኻ መርከብ ዝወፀ ኩሉን ምስ ኩሉ ኣራዊትን ምድርን ኪዳነይ የቀውም ኣለኹ ኢሉ እግዚአብሔር ድሕሪ መዓስ ድሕሪ ማይ ኣይሂ ሸሞንተ ሰብ ምስተረፉ እግዚአብሔር ሰናዩ እንታይ ኢለኩም እግዚአብሔር ንኖህ ሻምናይ ርእሱን ካብ ተበላሸወት ዓለም ካብ ተበላሸወት ምድሪ ካብ ተበላሸወ ሕብረተሰብ ኣውፅዩ ንበይኑ ኣቐሚጥዎ ይብለኩም ኣሎ ጠቕልል ብዝበለት ሓራይ ክንሪያ ንዑ ጥራይ ግን ኣይኮነን ቆላይ ነቶም እንስሳታት ቆላይ ማለት ቆላይ ነቶም ዝነብሩ እንስሳ ከይተረፈ ንዓኻ ትኪዳን ዝኣተው ቆላይ ነቶም እንስሳታት እዩ ዳሕራይ እንታ ክንሪኢና ምስለኩም ሮሜ ምዕራፍ 8 ክንሪኢና እንስሳቶም ከይተረፈ ሕጂ ምሳና ኮይኖም ሓረርታ ፍጥረት ምድሓን ይጽበይኹም ዘሎ ከይተረፈ ሕጂውን ማለት እዩ ኢየሱስ ጎይታ እዩ ስለዚህ እግዚአብሔር እንታይ ኣትወሎም ኣሎ ነዚያን ክልቲኦም ኪዳን ኣትወሎም ኣሎ ንእንስሳታትን ብሙሉኦም ምክንያት እንታይ ምስኡ ዝተረፊኦም ማለት እዩ ታ ምድሪ ግን ተበላሽያ ተጠፊያ ተደምሲሳ ኪዳነይ ከኣምሳኻትኩም እቐውም ኣለኹ ይብል ሮሜ ምዕራፍ 8:18 ሞ ነውፅእ እግዚአብሔር ሽሙ ይባረኽ ኣምላኽ ከኣበለ ነቲ ኣብ መንጎይን ኣብ መንጎኹምን ኣብ መንጎ እቲ ምሳኻትኩም ዘሎ ኩሉ ህያው ነፍስን ንዘለኣለም ዝገብሮ ኪዳን ምልክት እዩ ኢሉ ሮሜ ከዓ አንብቡለይ ሮሜ ከዓ ኣብዚያ ውፅኡለይ ሮሜ 8:18 ሓረርታ ፍጥረት ነቲ ምግላጽ ደቂ ኣምላኽ ይጽበዮ ኣሎ እሞ ከምኡ ከዓ ኣነ ንስቃይ እዚ ዘመን እዚ ነቲ ኣባና ክግለጽ ዝመጽእ ዘሎ ክብሪ ከም ዘይመዓራረዮ ኣኣምን ኣለኹ ኢሉ ርዮም ዘም ሓረርታ ፍጥረት ንምንታይ ኣምጽኦም ተዳኢልኩምኒ እግዚአብሔር ኮላይ ነቶም ፍጥረት ኪዳን ኣትሎም ድሕሪ ጅን ከይጠፉ ግን ከይጠፉ ዝብል ዘሎ ግን ነቲ ኣብ ምድሪ ዝግበር ማይ ኣይሂዳ ኣምበር ነታ ናይ ዘለዓለም ፍርዲ ግን ኣይኮነ ሰብ ሕጂ ኣብዚ ኣስዕት ዘሎ ዘይድሓነ ሰብ እንታይ ይክፍልያ ዘሎ ድሕሪ ጃ ይጥፍእኒ ኢሉ ኪዳን ኣትሉ እዩ ዝበሃል ዳግማይ ባይ ማይ ኣይሂ ገይረ ተቷል ኣይጥፍኦምኒ እዩ ዘሎ ዳኣምበረ ሰብ ብዓምፁ ኣይጠፍእኒ ማለት ኣይኮነን እንታይ ግን ኣይገብርኒ እግዚአብሔር ኪዳን ዝኣትወሎም ዘሎ ዳግማይ ማይ ገይሩ ከም ሓድሽ ምድሪ ግን ኣብ ራእይ ዮሐንስ ግን ዳሕራይ ናይ መወዳእታ ምስኮነ ግን ሓድሽ ምድርን ሓድሽ ሰማይን ግን ሓንሳብን ሓዋርን ግን ክኸውን እዩ ስለዚህ ካብ ተበላሸወ ወፂው ኪዳን ኣትሉ እግዚአብሔር ዝብ ዘለኹ ኪዳን ኣትሉ እግዚአብሔር ስለዚህ ኪዳን ኣትልካ እግዚአብሔር ዳሕራይ ግን እንታይ ይብለና ኣብ ምዕራፍ ኣብ ኣኾልና ዘፍጥረት ምዕራፍ 9 ኢየሱስ ጎይታይ ዘፍጥረት ምዕራፍ 9 ንምንታይ ቅልጥፍ ኢለ ይተሓዝ ይድሓን ግድ የለን ቅልጥፍ ኢለ ይሓይሽ ስለዚህ ምዕራፍ 9 ዘፍጥረት ካብ 18 እቶም ካብ መርከብ ዝወፁ ደቂ ኖህ ሰይምን ካምን ያፌትን እዮም ካም ከዓ ኣቦ ከነዓን እዩ ይብለና ታ ከነዓን ዝበልኩም ሕጂ ተሓጢያት ዝወለደታ እዚያ ሕጂ ካብዛ ጀሚራ ሓጢያት ትጅምር ኣላ እንደገና ሓዳሽ ሓጢያት እንደገና ካብ 8 ሰብ እንደገና ስለምንታይ እቲ ምስጢር እንታይ ኢልኩም ግን እታ ዓንተቦ ዘንበብናያ ብምሕዳስ ሓሳብኩም ተለወጡ እምበር ነዚ ዓለም እዚ ኣይትምሰልዋ ንሳቶም ዘርኢ እዚ ካብ ኣዳም ሒዞሞ ስለ ዝመፁ እዮም ሕጂ ኣነስኹም ኣብዚ ዓለም ማዓንቲ ክንፍለ ስለ ዘለኹ እዚኣ ምፅያ ንሕናውን ካብቲ ሓደ ክንፍለ ምክንያቱ ካብቲ ሒዞም መሰገሩ ሳቶም ካብ ኣዳም ሒዞም መሰገሩ እዚ ሓጢኣት እዚ ደዲሕሮም ስዒቡ እታ ምድርን እቶም ሰባት እንዳዓለም ተፈልዮም እምበር እታ ውሽጢ ዘላ ዓለም ወይ ድማ እታ ውሽጢ ዘላ ዘርኢ ኣዳም ካብ ኖህ ኣይወፀትን ንዓይን ንዓኹምን ጌታ ኢየሱስ ክርስቶስ ዝገበራ ግን እታ ኣብ ውሽጢ ዘላ ዘርኢ ኣዳም ዝነበረት ሓጢኣት
زاجنا عنا ملء كمبرنا زخيل بتبعت كمبرنا زخيل ويدما حيلة زهبنا أب حتى كنا مالات زي قبرنا ولد أملاخ انت قبرو حتى قبرو أيكون اللومني مش قبرنا تكون لنا زي كل نحنا وشتنا زلون تاجرو داغماي تولدي نحنا داغماي تولدنا هنا نوه جن داغماي سلا زي تولد توشتاو نغراتو ويدما أتعوشت دلا تحساسبو نسيو نبز حاتيات زيتيو سلازي أكلاتو دايو انتي غيرو خابتم زدحانو خابتم زطفو داي دحينو مصي زلو دا امبري اتا زري تبحال اتا زيتا مونقوس زرس على اوشتو سلازي انتي غيرو ازي اتم سلستيام دقنهيوم كابزي اتن كا سب اب كلا مدري تزرو زيام سلستيام زيام زم سلسته ودات زيام نا كلا مدري تزرو عسرا نوح دما حرستاي مدر كخون جمره وين خا تخله تاغبره وين خا تخله زغرمي اما جمرتا كام ابو خنان كا حفرتو ابو ريو ناب قدام با كاويني ستي دما سخره اجي كاويني ستي دما سخره اتي مسكار توتال كاونخا وصيخا توتال انفتكا مسحات كوينو مالتي حجي انت يزولغت وانا نحزو زلنا لومي اب سخرت عالمنا زلنا لومي بفلاي اب حج زلنا يغزي اب سخرت وي دما فصم اب تفلاشوت مدرينا زلنا حجي لك فللي زبحال يلن بمئمان كونه بزي مئمان نئمن اي نئمن كله قبر عبصا زغبر زلو ساعات حجي ابلالو اتا كيدان تقبرلا مدري ننو استاواها وتو كلاي حدش كتكونلنا حراي جن ابزا مدر حج زغبر زلو اب غزي نو انتاي فللي حجغه انتاي فللي انت دايلنا اب غزي نو ما هي زمصه غبر صدومي كل عمص عمليو غبر صدم طراي يكونن مقتال مصلا كله بملو ودمس مرعاو قال مس ورعاو حجي ابزلنا يزبن كا نرايو حجي مخنياتو انتاي مالتي يزارب زلخو ما انت كنستوعل حناكو امنتينا نحناكو خمزينا قلمل اندابلكا نهون اماني نيرو تساغيرو نيرو اندغنا حكي حرح يزوز مصي اندغنا جمر كيبله انسخم ግን كنستوعل زلنا غداي كريو زلنا غداي لومي نفسخا خمي غيركا خمتي باولس نهولو مزل عالم ربيحه نغزارت انت تفاكو انتاي زبله انسخم كابز حج تبلاش يا زلا عالم كابزا تبكيلا زلا عالم حجي كل نحنا دما اب علنا حجي لومي بقلخا توصلا غزي حجي ما حبر يكون بغزا يكون بغل يكون حجي نبين خدوت ولا غزي يزبلو اسخا خمس جبر كان خمس جبر تبل الغز حجي سي نفسها اتدوي لزلو زمسلو كاي ودق يطنقع زبل ساعات حجيا من نمسب مخنيت كتوم تصالو اي تخليني اكلي خمس جبرني اكلي خمس جبرتني خمس جبر زبلو ساعات ايكونن نوح نري لنا كلهم عمص زغبرو ابتي اخو تحلو خلو نوح جن اقدم املاح صادق كوينو ترخب زبلنا ترغيبو ابزي اجن زر مسمصت جن قداماي كا من جميروا نوح جميروا نوح صغيرو ترى اكلات خوينو دحراي صغيرو ترى كاكل نود እንደገና رغم كون يلو باريا كون يلو انتي مالتي انصار حوات كتنسيلو حجي انصار حواتو طواع وق كان ان خورس دق اسرائيل كندي مكر امرخيبو ولا نخواغو كلهم بواغاتهم حجي اغزابير حدا زغبرو بسنك مرغم ناينوه جن انصار حوات تلاعيلو تمرغم قصيلا تمدري قصيلا نسو تراي اكل معراف شدش انت دارينا يخا انتي غيرم ابت معراف شدش انت دارينا يخا قصر 11 خا نعو انتي لهم سماي طقور زغونه جنبي نسرحمو شمنا خا نصوعيلهم وا حجي እግዚአብሔር ቀዲሙ ኪዳን አትይለም ስለዘነበረ እዚያን ካብዚ ሕጂ ዝገብሮ ነላዕሊ ሓሊፎም ክፋእ ዝገብሮ ይብሎምን ሞ ቋንቋም ጥራይ እንደባልቕ ኢሉ ሕጂ ዝኹልና ትግርኛ ንዛረቦ ገሌና ኩሉ ዓለም ቋንቋ መሊኦ ዘሎ ቀደም ግን ከምኡ ቋንቋ ይነበረን ሓደ ዝቋንቋም ሓደ ዝበሃሎም ነበረ ይዝብለና ሓደ ቋንቋ ኢና ነርና ኩሉ ኣብ ዓለም ሙሉ ሓደ ቋንቋ ይነሩ ግን በቃ ቲ ግንብኽ ሰርሖ ከሎስ ቋንቋም ስለተደባልቀ ደንበይኖም ዓይነት ቋንቋ ኮይኑ ከም ዘለና ሕጂ ቋንቋና ይረኸብ زربنا يرخب عليتنا زي بحرنا يرخب كوينو كابي زمت انت لنا خبز فتره زمت انتي كم مخبار تحدنتهم اب كندينا املاح مخبار ني شيطان مخبار سلازغونه እግዚአብሔር ኃጢአት ዝገብሩ አይጸልእን እዩ ንጌታ ኢየሱስ ክርስቶስ ዘይቅበሉ ይጸልእ አማንን ተኾንካ ድማ
ሓጢኣት ምግባርካ ምስ ሓጢኣት ምሕባርካ ይጸልእ ዘይ ኣማን እንትኾንካ ድማ ንኻልኦት ኣማንቲ ኣማልኽቲ ምምላኽካ ይጸልእ ዳ እምበር ዝሙት ምግባሮም ኣይጸልኦምን እዩ ምክንያቱ እቲ ዋና ነገር ንኻልእ ኣማልኽቲ ስለ ዘምልኹ እዚኦም እዚ ይትቐንዲ ንሕና ድማ ንዑ እንዳምለኸና ኾልና ንክርስቶስ ኢየሱስ ምስ ካልእ ኣመንዝራ እንተ ሓዊስናዮ እዩ ዝብለና ምስ ካልእ ዓመፃ እንተ ጌርና ንክርስቶስ እንታይ ንገብሮ ሓደ ንገብሮ ዘለና በዚ ኢና ንጽየፍ ንዓለማውያን ግን ካልእ ኣምላኽ ስለ ዘለዎም ዳ እምበር ይዘሙ ኣይዘሙ ከምኡ ድዮም ዝፍረዱ ሕጂ ኣይኮነን ይስረቑ ኣይስረቑ ኖርማል እዩ ንዖም ምክንያቱ ንሶም ዝቕፅዕዎ ብካልእ ኣምላኽ ብምምላኾም እዩ ሓደ ኣማኒ ድማ ዝቕፅዖ እንተዳ ወይ ከዓ ፍረድ እንተዳ ኮይኑ ከዓ ፍርድ ከኣቱ እንተኮይኑ ከዓ በቲ ሓጢኣት ዝገበር ክርስቶስ ኣብ ውሽጢ ከሎ በቲ ናይ ክርስቶስ ስራሕ ተጠቂሙ ወይ ድማ ብሽም ክርስቶስ እንዳሃለዎ ከሎ ከንሱ ነቲ ሓጢኣት መጋበሪ ስለ ዝገበሮ እዚ ከዓ በዚ ይፍረድ ኢየሱስ ጎይታ እዩ እዚ እንታይ ኢለኩም ንጎይታ ዘይተቐበለ ከም ናይ ግሉ መድሓኒት ዘይገበረ ሰብ ብኸምኡ ዝፍረድ ብሓጢኣት ስለ ዝገበረ ይኮነ ሓጢኣት ጌርካ ከምዚ ጌርካ እንታይ ሓጢኣት መዓዝ ካብ ሓጢኣት ወፅዩ ሓጢኣት ካብ ሓጢኣት ዘይወፀ ብሓጢኣት ኣይቅፅዓን እዩ ንዑ ሓጢኣት ኮይና ትቕፀረሉ ንወዱ ንክርስቶስ ኢየሱስ ዘይምቕባሉ እዚኣ ድማ ናብ ናይ ዘላለም ጥፋኣት ተወስድ ንዓና ድማ ሓጢኣት ዝቕፀረና እዚ ዓመፃ ምስ ዝገብር እሞ ናብ ናይ ዘላለም ጥፋኣት ዘይኮነ ናብ ናይ መቕፃዕቲ ክእትወና ዝኽእል እዚ ክንገብሮ ዘይግባአና እቶም ውሉድ ኣምላኽ ሓጢኣት ትገብሩ ወይ ድማ እንታይ ክገብሩ ይክእሉን እዮም ኣይኮነን ይብለሮም ኢኹም ለና ምሽ ውሉድ ኣምላኽ እንታይ ክገብሩ ኣይኮነ ሓጢኣት ትገብሩ ኣይኮነሎም እዩ ስለ ዝብል ስለዚ ኖህ ድማ ቀዳሚት ዝገበረ እንታይ ገይሩ ኢለኩም ሰኺሩ ጥራይ ካይኮን ከዓ ንወዱ ረጊሙ ጥራይ ካይኮን ከዓ ኣንጻር ከነኣን ስለዚ እዛ ምድሪ እዚኣ ሕጂ እውን ተዘላቶ ብሙላእ ሕጂ እውን እንታይ እያ ተምፀለኹ ማለት እዩ ከም ዘላታ ኦኬ ካልኣይ ጴጥሮስ ምዕራፍ 5 እሞ ንርአ ሓሳበይ እንታይ ኣብ ዘለኹ ኣብ ተበላሸወት ምድሪ ኣለና ብል ኣለኹ እመን ኣይንእመን ሕጂ ዛ ሰዓት እዚኣ ካልኣይ ጴጥሮስ ቁፅሪ ምዕራፍ 2 ካብ 5 ክሳብ 8 ሓደ ከዓ ንሪኢና ኣብዚ ሕጂ እዚ ናብራ እዚ ኣነ ንስኹም ክንነብሮ ኢና ተፀዊዕና ዘለና ማለት ኣብዚ ሰዓት እዚ 2 ካብ 5 እንታይ ትብል ኣላ ነታ ቀዳመይቲ ዓለም ድማ ካብ ዘይንሓፋስ ናብታ ናይ ሓጢኣን ዓለም ማይ ኣይሂ ምስ ኣውረደ ከዓ ንኖህ ሰባኻ ጽድቂ ሳምናይ ርእሱ ሓለዎ ነቶም ድሓር ዝመፁ በደለኛታት መሰክሒ ገይሩወን ንኸተማታት ሶዶምን ጎሞራን ሓሙኽሽቲ ገይሩወን ንምግምጣል ፈረደን 7 ነቲ ብኣበሶኦም ርኹስ ንብረቶም ዝስቀ ዝነበረ ሎጥ ነቲ ብኣበሶኦምን ብርኹስ ንብረቶምን ዝስቀ ዝነበረ ሎጥ ጻድቕ ግና ኣድሓኖ እዚኣ ትሕዙለይ ደልየ ኣለኹ እንታይ ገበሮ ኣድሓኖ እንታይ ይገብር ነይሩ ሰብ እዚ ብኣበሶኦም ብናቶም ይስቀ ነበረ ይብለና ኣነ ንስኹም እዚ ሕጂ እዚ ዝስቀዮ ዘሎ ክንስቀዮ በቲ ኣበሶኦም በቲ ግብሮም ከምኡ ክንከውን ይፅዋዕና ኣሎ ማለት እቲ ጻድቕ ኣብ ማእከሎም ክነብር ከሎ ንሕና ኣብዛ ኣበይና ነብር ዘለና ሕጂ ኣብ ኩሉ ሕጂ ግን ኣብዚ ኣይና ነብር ዘለና ኣብ ፀፅባሕ በቲ ዝሪኦን ዝሰምዖን ዝነበረ ግብሪ ዓመፆኦም እታ ጻድቕ ነፍሱ ትስቀ ነበረት እታ ጻድቕ ነፍሱ እንታይ ትገብር ነበረት ትስቀ ነበረት ኣብ ማእከል እንታይ ስለ ዘሎ ማለት እዩ ኣብ ማእከል እዛ ተበላሸወት ምድሪ ኣብኡ እንታይ ኣሎ ልክዕ ንማይ ኣይሂ እንታይ ኣምፂዋ ንናሁ ኣምፂዎ ምክንያቱ ልክዕ እዚኣን ማዕረአን ይብል ኣሎ እታ ናይ ሶዶም ዘላን እዛ ኣብ ኖህ ዝነበረትን ማዕረአን ይብል ኣሎ ስም እግዚኣብሔር ዝተባረኽ ይኹን ስለዚ ኣብ ማእከል እንታይ ትገብር ነበር ትስቀ ነበረት ኢሉ ኣብ ማእከል ማለት ጻድቕ ኣብ ማእከሎም ክነብር ከሎ ኣብ ፀፅባሕ በቲ ዝሪኦን ዝሰምዑን ዝነበረ ግብሪ ዓመፃኦም እታ ጻድቕ ነፍሱ ትስቀ ነበረት ኦኬ ሕጂ ጻድቕ ነፍሲ ትስቀ ነበረት ዝብለና ዘሎ
ኣብ እንተኣሽሙ ዝነበረ ናብ ዘፍጥረት 19 ንኺድ ዘፍጥረት 19 ንኺድ ሓደ ሓሳብ ተኣኪቡ ክኾነልኩም ተስፋ ይገብር ዘፍጥረት 19 ካብ ሓደ እቶም ክልተ መላእኽቲ ካብቲ መጀመርታ አብርሃም ቁጥር 10 ምዕራፍ 18 ተረኺብዎም ዘሎ ንአብርሃም ድማ ሓንቲ ነገር ከዚያ ነገረ መንገደይ አብርሃም ኮፍ ኢሉ ከሎ ኣብ ዱካኑ ኮፍ ኢሉ ከሎ ኣጋይሽ ክሓልፉ ርኢው ይጸባበ ሕጂ ንዓና እዚኣ ከም ምጽባይ ከተሕዘኩም እዚኣ እዚኦም ሲ ከመይ ለምን ረኺቦሞም ምልእቲ ዓዲያ ዘላ ብፍላይ ናይ ሎጥ ማለት እዩ ምልእቲ ዓዲያ ዘላ ከመይ ገይሩ ንበይኑ ኣብ ኣፍ ደገ ኮፍ ኢሉ ይጸንሕ ከመይ ገይሩ ረኺብዎም ምክንያቱ እንተልኩምኒ ነፍሱ ትስቀያ ዘላ ዝጽበየ ነገር ኣሎ ንሕና ከዓ መጽሓፍ ቅዱስ ክብለና ከሎ ንስኻትኩም ንሕና ሲ ሃገርና ብሰማያትና ካብ ኣድማ ንሱ መድሓይና ኢየሱስ ክርስቶስ ንጽበለና ይዝብል ሕጂ ድማ ንሕና ኮፍ ኢልና ክንጽበ ግን እንታይ ብዘለኹም ምስለኩም ብግሊ ግደፎ ብሕብረት ገለ ብብዝሒ ግደፎ ብግሊ ሎጥ ብግሊ ኮፍ ኢሉ ጽበ ዘሎ ብግሊ አብርሃም ብግሉ ኮፍ ኢሉ ሃልሓል ዝኾነ ፀሓይ በጃኹም ኢሎም እንካ ዝእቱ በጃኹም ኢሎም እንካ እትዮ አብርሃም እንተ እተወስ ኣጋይሽ ኮይኖም ጸኒሖም ነዚኡ ኣጋይሽ ንምቕባል ኣይትሰልክዩ ምክንያቱ አብርሃም ድማ ኣጋይሽ ኢሉ ሲ መላእኽቲ እንታይ ገበረ ተቐበሉ እዩ ዝብለና ስለዚ ኩሉ ግዜ እንታይ ማለት ኣነ ናብዚ እንታይ ተረዲእካ እንታይ ኢልኩምኒ ምጽብባይ ናይ እግዚአብሔር ከምዛ ሕጂ ዝበልኩም ፊልጵስ ዘንበብክዋ ዝተዛረብክዋ ንሕና ሃገርና ብያ ኣብ ሰማይ ካብ ኣድማ ንሱ መድሓይና ኢየሱስ ክርስቶስ ንክመጸና እንታይ ገበር ንጽበልና እዞም ሰባት እዚኦም ድማ ሎጥ እንታይ ክንብሎ ጸኒዕና ኣብ ጴጥሮስ ይስቀ ነበረ በቲ ዝገብሮ ዝነበረ ይስቀ ነበረ ሕጂ ንሕና ኸ ኣብዚኣ ከም ዘለኽዋ ከለኹ ናይ ዘፍጥረት ከክል ከለኹ ንሕና ከመይ ይስማዓና ኣሎ ክንገር ከመይ ይስማዓና ኣሎ እዚኣ ሕጂታት ሕቶ ንውሽጥና እዚኣ ዘይተሰማዓትና ሕብረት ዶ ካልእ ዶ ገለ ዶ እንተበልና ወይ ድማ ኣበይነን የነብር ከም ዘለና እንታይ ዘይተረድኣትና ካልእ ወላ ሓንቲ የለን ምክንያቱ እዚኣ ቀንዲ ተስማዓና ሎጥ ቀንዲ ዘጨንቆ ዝነበረት ኣብቲ ዝሪኦን ዝገብርዎ ዝነበሩን በቃ ኣምላኽ ዘይፈትዎ ስራሕ ልክዕ ኣብ ዘበን እዚ ካብኡ ይንእስዲ ኣይንእስን እዩ ፈጺሙ ይገድድ ሕጅሞ ኣብቶም ብሽም ክርስቶስ ዝጽዋዕ ቤተ ክርስቲያን ካይተረፈ ተፈቂዱ እዩ ይገድድ ሽም ክርስቶስ እንዳጸዋዕካ ኣብኡ ኣብቶም ሽም ክርስቶስ ዝጽዋዓ ቤተ ክርስቲያንን ኣብኡ ወዲ ምስ ወዲ ዕድሜ ኣብኡ ይልጠፍ ተዘይመርዓኻ ትልጥፍ እንተዳ ኮይንካ ሕጂ እንታይ ይፍልል ኣሎ እዛ ምድሪ ተበላሽያ ዶ ተበላሸወትን ተበላሽያ ሕጂ ምድሪ ተበላሽያ ኦኬ ስለዚ ጭካነ ኣሎ ዶ ሕጂ ጭካነ መዓልት ሕጂ ንሕና ከም ኣመንቲ ከም ናይ ክርስቶስ ዝኾንና ዋላ እዚ ነገራት እዚ እኳ እንተፈንፈናዮ እንተጸላእናዮ ግን ነንሕድሕና ጭካነ ኣለና ኣብተን 7 ማሕበር እንተርእይና እዚኣ ኣለትካ ተቐዳሚት ፍቅሪ ስለ ዝሓደካ ይብል እቕረን ንምባል ከቢድ እዩ ንዓና ሓቢርካ ንምስራሕ ከቢድ እዩ ንዓና ተረኺብካ ንምዝርራብ ከቢድ እዩ ንዓና እሞ እዚ ኸ እንታይ ምስ ምንታይ ክቁፀር እዩ ምስ ጽድቂ ዲ ክቁፀር እዚ ኸ ብጣዕሚ ዝገርም ስለዚ ኣብዚ እዞም ሰባት እዚኦም እንገርመኒ ብጣዕሚ ክገርም ዝቐንኹ ከመይ ኢሎም ንበይኑ ኣፍ ደገ ይጸባበዩ ነይሮም ክሓልፉ ከለዉ ሲ ቆብ ኣቢሎሞም ሕራይ ናይ አብርሃም እስከ ሕራይ ኢለ ዳሕራይ ሎጥ ሞ ዝገደደ ምክንያቱ በቲ ግብሮም ሽብለና ጸንሐ ይስቀ ነበረ በቃ ነብሰሲ ትስቀ ነበረት ኣብ ማእከሎም ዝገብሮ ዝነበሩ መዓስ ዲኻ ትመጽእ ዝብዘሎ ኮይኑ ይስማዓካ ስለዚ ካብ አብርሃም ምስኮዱ ልክዕ እሲ ከምዛ ተማኸሩ አብርሃም ካኢሎም ኣረ 50 ተረኸብካ ከም እንዳበለ ከሳብ 20 ከሳብ 10 ተብጽሕዎም 50 ጀሚሩ 45 ኢሉ 40 ኢሉ 30 ኢሉ 20 ኢሉ 10 ደው ኢሉ በቃ 10 እንደገይረ እዚ ኩሉ ክብል ግን ኣነ ሓመድን ሓሙሽተን እንዳበለ ስለ ዝኸይ ዝነበረ ካብኡ ላዕሉ ሎጥከ ኣይበለን ምናልባት ንሎጥ እንተ ዳ አንቢብናዮ ኣብ ዘሎ ክነንብበይና 19 ሰውት ደቁ ነይሮም እዮም ከላት ላገጽ ኢኻ ዘለኻ ኢሎም እስኪ መን ኣምንና እስኪ ሓው ወርዲዩ ግልበጥ ያምስምዕ ትግርኛ ካይተረፈ ዝዛረቡ እንታይ ስኻ ክንደይ ዝዛረብካ ኣምላኽ ከማኻ ጨካን ኣይኮነን ዝብሉኻ በዓል ፈጢርና ከመይ ገይሮኹም ዝገብረና ይብሉኻ ሳተንካ ኣንስቱ ንሎጥ ደቁ ኣምላኽኩም ይገብር ንስኢልካ ትላገጽ ዲኻ ዘላ ትላገጽ ዘለዎ መሰሎም ኢሉ ንሶም ኣብኡ ተሪፎም እዮም ክንደይ ይኾና ኣይተቖፀራን ክንደይ ይኾኑ ይተቖፀሩን ኣብኡ ተሪፎም እዮም ክልተ ዋልዱን ሰበይቱን ንሱን እዮም ሒዞም ኣውፅኦሞ እግን እታ ምስጢር ግን 19 ንርአያ ኣነ ግን እንታይ ተሕዘኩም ኣለኹ ምጽብባይን
بقلها هون كابلوت بقول مهلاون أب زبن زلنا يا دما من البات يسوع كريستوس نملخ لنا نتصوع لنا تخكل مدحنا حيزنا إنا جن فقر يبلنا حدنا يبلنا فنشولاتنا حيل يبلنا حيل أنت رأي حبير كا حيل يبل كان تفقر تلحلي حزلا سلت أنت أقول لكم ذلوا كنت أفينا كونكم ذلوا لكم ذلوا مودع تقريبا تودع يزولخان مودع تجزين تحت كوينا تقديلوا فقرنا يبزو حسب أنت تحت كوينا كزحدله حجي كله رأيه ندمره إذا مدري زخون زلوا صدوميان مليون لازبيان مليون نحنا نايسيت أنينا زبلو مليون نمسكره كله بقدامي بيرا غير هم زغيرا أنا سيت أنياتا إلى نبرس دفعت له ما كان حجي أنت تتصبح حجي يلن تودي يسأل زخون أنا أنت أزوله أنا ونحنا حجي محبر خمسة دو قلب دو قلب أنت دويل كذا لها كاي تودي تنك قبل الله إكلي خمسة غيرني أقل خمسة غيرني نعم سكور كي خمسة خوينا عاي محرا أقل قال تترخي ترخوها ولا حدا تمخني إلا لهم لبخ حلو نبى أملاح تملس نبى كريستوس تأمت مالتي لوط زي من كم زغيرهم نيلو مسوا ما يحبرن سلازي قطري حدا 10 شعات زفترة 10 شعات تقدر حدا أتوم كل تملأت دما مشيت ناب سودان متو لوط كا عبدجة سودوم تقميتو نبرة لوط دما مصر أيام كقبلهم تنسى بقصو تلف نام مدري بقصو دما نام مدري تلف أمه أتوم قويتتي بجهم إنه أب بيت باريهم أجلسهم سجرمي جن إتياق عندي لكم ذلوا لوط دما أب أفدجة سودوم تقميتو نبرة تبل دكتور إلي كسر حدا أب أفدجة سودوم تقميتو نبرة أفتعرف فيتا هدمة جن هدمة زي كونه مدحان رخيب أنا نسهم دما لك أب أفدجة زا مدري كن قمت إكله حانكلني حج خمس بهوينه زي كونه سي لك عري وبز أفدجة قب ما أكل عدياتو عايز أجرو أبتا أفدجة صدوم تا صدوم كذا نبلا زلنا يا زجرب نجاري لو ما أنتي نسمع عن زبالة كله موسى يخونلو أب جزاهم كوفيلكم تكتاتو الحواتي حاتي زابير يبارككم زابير يبارككم قال لي خاودي زي تمرتخا قدم سيف ابلبي متاو سمعنير نزبلكا حجون ما يحلفون زابير يزاربالو كاف سيف ناي سبات محرت فقر ناي كريستوس يبلص سبات كلنا حيل يبلنان صقا املاح انت زي بزي حلنا سلازي لومون ابز حلنا يحلينا اذا ملقت زي اب اف دغه وي دما امصباي سفرا خنصبه يصوع الله زي ملقت زي لومي امناي موداتا اب صدفينا زلنا لوط جن اب اف دغه تاتقاصل زنبرت اب اف دغه اتا تبلاشيا زنبرت اب اف دغه اتا عقلا صيبوا زنبرت بخفق غبري باملاح تصلو لوط جن ابتا اف دغه تصنيحو نتم كدحنو زخلو رخيبيو اتون قيت تيل دما اتيوم ايفالنان يلمو زغرم ነገር በቃ ሄድበሉ እንታይ ዳንበል ኖ ይልም አይፋልናን አበዳባይ ዳን ሐድር ይበሉ ሳተንካ ምክንያቱ ሳተንካ ዘምጾም ምክንያት ተቆጥዖም እንዳሰብ አይደልዩ ረራይ አይደልዩ ልክ አብዝህሉቅ እንተራሪና 25 ፊንሃ ዝባሃል ሰብ ኩሉ እስራኤል ተአኪቡ ሆሎ እግዚአብሔር በእስራኤል ተቆጥዖ ሆሎ ተአኪሙ ተቀደሱ ተባሂለም ራዕራዕ እንዳበሉ በቃ እግዚአብሔር ከዛሪ እንደተባለ ሆሎ حدا كابኦም ድማ ዘይግድሶሲ ሓንቲ ጓና ዝኾነ ሰበይቲ ሜደማዊት ሒዙስ በቀሪዎ ሕጂ በቃ ልክዕ ንሎጥ ሞረኢዎ ልክዕ እዚ ፊንሃስካ ተዳልዩ ጸንሐ ይመስል ብድድ ደድሕሮም ስዒቡ ብለና ሴፍ ገይሩ መጻብል ቁርዝ ቀብሎም ምክንያቱ ኣብ ናይ ፊንሃስ ዘሎ ኣተሓሳስባ እንተሪእና ማዕረኽ እንደይ ነዲድሎ ማለት ቁጣዓይ ልክዕ ቆጢዑ ተቆጢዑለ ኢሉ እግዚአብሔር لومي بيسوع كريستوس مغزابير صلو اوشنا دما حجهم خنصله امين اغزابير زفنفن خنفنفن ايلو بقى قد يفكم الله اغزابير يلو اذا سبزي دقع قمتناتي قط عيلسي قرص ابيل بجح علي فيلكم حدا كوي بقى قرص ابيلو بجا كوي غيرلو اسرائيلاوي قرص ابيلو بجا غيرلو بقى نتا حزب ملا كاي تردو مسوات غير زغرمي إذا سبزخا أيتردون يقزمي نيرو أو أفدك خويني تصابي نيرو زلوتكا أبراهام كاب أبراهام تفلي مغنياتو بعينو تأميتي يخيد زلو اللوت تبقت زمسالتي يخيد زلو تبقت لقنا أب عزقتي آتي زلو
ጨኒቁዎ ናብ አብርሃም ክምለስ አይክልን ምዕራፍ 13 ዘፍጥረት እንተርእናዮ ካብ 8 ኣብ 9 10 ቁጥሪ ዘሎ እንተርእናዮ ምድሪ ድማሲ ምጻር ሰኣነቶም ይብል ንጓሶት አብርሃምን ንጓሶት ሎብሲ ምድርስ ምጻር ሰኣነቶም ይብል ታ ምድርሲ ምጻር ሲኢናቶም ዝገርም ነገር እዩ ስለዚ በዚያ ሕጂ ናበይ ይመለስ ክምለስ አይክልን ካብ ክንደይ መከራጽ እዩ ክምለስ አይክልን ስለዚ ሓንቲ ዘላቶ በቃ እንድዒ ኣብታ ኣፍ ደገ ኮይንካ በቃ ሕጂ ናበይ ይምለስ ዝበለ ይመስል ሎሚ ኣነስኹምን ብምንታይ ኢና ንሽገር ወይስ ብምንታይ ኢና ተስፋ ጌርና ንህሉ ቸክ ክንገብራ ኢና ማለት እዩ ሎጥ በዝግበር ዘበለ ሓጢያት ኩሉ ካብ አብርሃም ምፍላይ እኳ እንታ ዘይበለ ግን በዝግበር ዘመረ ዓበጻ ዝነበረ ሁሉ ይቁዝም ከም ዝነበረ መጽሐፍ ቅዱስ ርኢና ይስቀ ነፍሱ ትስቀ ከም ዝነበረ በትግባሮም በትትርክሰቶም ይብለና ከም ዝነበረ ስለዚ ልክዕ ከም ኣዝ መሰለት ዓለም ምድሪ በጽሕናያ ስለዘለና እዚ ነገር እዚ ክነስተውዕሎ ስለዚ ኣብ ምድሪ እንታይ ገበረ ኣብ ኣፍ ደገ ሰዶም ተቐሚጡ ነበረ ይብል ነዛ ተቐሚጡ ዝነበረ ንዕኡ ተው ኢሉ ድማ እትዩ ኣብ እግሮም ሓጺቡ እትዮም ሰባት ድማ መጽዮም ክሕዝዎ ከለዉ ንርኢ ስለዚ ሕጂውን ለጡን እንታይ ገበረን ምክንያቱ ንሱውን ዘርኢ ኣለዎ ሕጂ ኣነስኹምን ግን ዘርእና ኢና ኣነጺርና ክንከይድ ዘርእና ኣነጺርና ተጠንቂቕና ክንመላለስ زم سمازيهم بزكالم عقمي بتتصبق حلناهم بتتصبق زغون نص زغون تحساسبهم زلهم تقدسهم جن اتازري سلازي تقرصت مودعتا كريستوس كزازمولهم سلا زلوا مغنياتو دحراي مسكيرو سلا زمصوم اذيم بزي خعوت يخل بتناتهم زغبروا جن تعويتهم امين سلازي انسخم جن بكريستوس ذهبنا خنعوت لما انت مصحف قدس كونه كزابير كونه يزاربنا لماي بناتي እናትኩም ሎሚ አይንዕወትኒና ንዓይን ንዓኹም ግን ከዕውተና ዝኽእል መስቀል መጽኢሎ ተፈጸመ ዝብል መጽኢሎ ስለዚ ቲቶስ ምዕራፍ 2 እስከነ ንንብብ እዚያ ከም ዘለታ ኮይና ድምኻደይ ቲቶስ ምዕራፍ 2 ነንብብ ቲቶስ ምዕራፍ 2 ካብ 13 ቲቶስ ምዕራፍ 2 ቁጥር 12 በሓንሳብ ኣለሞ ተውጽኦም ላይ ወኸለ ከንብብ እግዚአብሔር ሽሙ ይባረኽ እቲ ብሩኽ ተስፋን ናይቲ ዕዙዝ ኣምላኽናን መድሓኒና ኢየሱስ ክርስቶስን ምግላጽ ክብሪ እናተጸበና ሃሌሉያ እንታይ እንዳገበርና እናተጸበና ዋው ግፍዕን ዓለማዊ ትምኒትን ክሂድና እንታይ ግፍዕን ዓለማዊ ትምኒትን ሃሌሉያ ትምኒት ግፍዕኸ نحوها نحبتها مقفع نزغت قارطهم زلكا تقاطيهم زلكي نتتمنيت كتقعدهم زلكا مغنياتو كم تسمال بياقوب تمهرنايو مجمرتا تمنيت نحاتيات ولدا حاتيات كا نموت ولدا يلو ريهم ذات تمنيت زيا نمن تولد نحاتيات سلازي نتحاتيات تولد كحيدنا قبلنا له نتحاتيات تولد كحيدنا ابز عالم زيا عبينيتي أبزا تبلاش يا زلا سكبلو سلازي أبزا تبلاش يا زلا أنت خنقبر بتنكاغن ها دحرقة كنبري مهرنا جنا عبينيتي يزول لكم ذلله أبزا تبلاش يا زلا لو تعبيز نبنر أبتا تبلاش يا زلا سلازي أنت يقبر نبر يسك نبر يسوس كويتاي سلازي قفعن على ما تمنيت كحيدنا مغنياتو تمنيت نحاتيات ولدا حاتيات دما نموت ولدا يلو ابي يعقوب سلازي نتا تمنيت زي انت هنقبرلنا سلازي هي وانا مجمرتا تمنياتا مستمنياتا بلعتا دحراي موت امصيا تمنيت كل غزي قداماي كاب تمنيت እግዚአብሔር يسورنا كاب هلخ እግዚአብሔር يسورنا عمصان قفعي هلخ إذا بمولو ناب أملاخ يقربكاني كاب أملاخ يزرحبك سلازي بصدقن بأملاخن كنبر يمهرنا الله سلازي تي لوط بحال سبعي كاب قفع رحيقو كاب علماء وتمنيت رحيقو بقد كحيدو أبزع علم زي أبتاع قبر صدوم بمنتايت إمالاس نبره بتنقاقن كاوخه بصدقن بأملاخو إمالاس نيرو مغنيات نعم أمسيا أمليخو سوي إلهم كتشابلعو كله أقرام حاتيو أنا سوم كأ أبزح حج تبلاش هذا العالم ويبزان حج تبلاش هذا الملازلنا أنا أقول لك زي نزاربو أبزح حبرة النزارب أنت خوينو عندنا خاب زقل قلون كاب زي قل قلون عندنا خاب سب كنا وص طبقة أيقونان فرتي أيقونان
نحنا زقبأنا نزقال زي هي وزغونك قال كنحلف ناب كريستوس نعو خنبل نغرستوس نعو سمعوه خنبل زبلكم زلو مريم تايلا قدست مريم تايلا نسو زبلكم مغنيات نسو زبلك انت را سمعكايو هيوت الله تسعبني هيوت مسترف له نعود سمع هيوت الله سلازي عباقعي يسمعانين دمصي سمعن كا يلالوين كما يغير كاتلاليو كفو انت خوينن كزي كفو انت خوين تعلم سلازي انتاي زبلنا زلن بار احنا امباري كابزيا زلنا يا عالم بتنقاقي كاب سبات دي حجي كل غزي مكبب معرفة سرت حدا قصر 4 ترى نرأيامو نرأيا مكبب معرفة سرت حدا قصري 4 هاللويا زي خمس الله خوينا مالتي يسوس قويتاي مكبب 10 حدا قصري 4 ننفاس زملكت ايزرن ندبنا زتمد دما ايعصدنيو كل غزي زنتاي مالتيو نخنتاتنا يا خنرئي بلنا نمن كنرئ لنا نا املاخ اسياس سوسا قطر 22 سوري قطف لكم الله تامنتنا اغزابيري اسياس سوسا ولا انا بعليه وصابي لكم ببي اسياس سوسا قطر 22 ذات اغزياب طعمي هات فتوى ايلاتن اللي قال هو فتوى قال انديو اتنيشتو الشح داي اتنيشتن داي بعين اغزابير اتعزي وحدكا برتو حزب كخوني بزغونه اغزابير نزا حبرت زيا ولا بتغورو كسدلكم اغزابير ابزا زلو سبات نغستا زنقانيقو يميل له اغزابير بغلت تدغيما بغلت سبات قديمو حدا بتليفون دولهم لن نيرو صلي اغزابير كم زبلكم الله تمام زلو سبات مسخم بحنساب تنبر زلوهم يل ما قد نغستا زقوم يميل سيد دليت ملقت زيا سمعا زسخ زبلكان زيا رأيا الى سيد مالت بزحلف غزيخا يني كان يركاخا اقرم نغستا زقوميوم تايلو برتو حزب سلازنبك يبزي برتو كخوني انا اغزابير كا نزي بغزي قلطيف خغبري حجي نزي مؤمن عقداسي نحنا خنامنو تصوعنا نمنينا سلازي تمكب 14 حنت بيسنا عين رأي زبلكو نزرق نجر عين رأي كمين اغزابير نجر اغزابير نجرس كمي بزرق غدغات رايكو عاتو يلوم غدغات رايكو عاتو ግን ክንደይ ሰለስተ መዓልቲ ብጽሜትን ብንቕጽን ስለዚ ኩሉ ንትሰምዑን ዘለኹም ሕዋተይ ኣብ ደገና ኩሉ ከባቢ ዘለኹም እግዚአብሔር ይኽእል ይብላ ኣለኹ ተስፋ ዘቆረፀኩም ነገራት ዝኾነኩም እግዚአብሔር ይኽእል እዩ ግን እግዚአብሔር ውጽኢት እንዳረኻ ይኹን ካንተ ኣምኖ ውጽኢት እንዳረኻ ይኹን ካንተ ኣምኖ እግዚአብሔር ዘየለ ኸሎ ኣማኒ ዝበሃል ዘየለ ኸሎ ዝኣምን እዩ ስለዚ እቲ ንእሽቶ ሽሕ ከውን ኣሜን እቲ ኣዝዩ ውሑድ ከዓ ብርቱዕ እዚኣ መልእኽትና እያ زي أنت ملقتنا يا لازم ملقتنا أبتو جربكم صدقنا كسمعوا يهم سقم مالتي لك عزا تقصي عليهم برتع خوونيو أكثر من الجسد زقومي نلوت إزخون دماي قال زلوا نلوت إزخون بلا الله أنتي زلوا جن قال زلوا بكان لوت إزخون نتقال زلوا خمسة محاسكون نو نتقال أبيه وتو زتكبرو نتقال أبيه وتو زتكبرو سب تسفلو سلازي صدم ندا تقاصلت كولاغن صدم ندا تقاصلت كولاغن لوط ابت افدغ خوينو ناغزابير يصابه نيرو انت زي يصابه نير دا خمي غيرو رخبو سلت تصابابي ناغزابير انت غيرو رخيبو لوط كا افدغ صدم تقميطو نبرمو لوط دما مسرعايم قلطيفو نعن غزايتو يلو سلازي ناي لوط نابرا رينايو ناي ابراهام نابرا رينايو سلازي كابز عالم زياد ما انت خنقبر كم زلنا دما رينايو اغزابير شمو يبارك سلازي ابزا زلنا يا مدري انت يا مالتيو استبلاشوت مدري زحررت مدري زغفأت مدري امو سلازي نابتا مجمرتا تقسنا تميتنا بقى كودي قداماي تيميتيوس فيليبي 4 شوعته نسابينا زلنا تنسينا
من نبت مزمور محلفنا سلازق عزي كنا مسجنينا سلازي زابير عبيو أبستبلا شوي مدري بتنقع يتملالس تيتوس معرف كلته سلسته عسر تغلتع ساعة سلسة زلوا اتخاب كله أمر زبلت سلام أملاخ دمه نلبهمن نحسبكمن بكريستوس يسوع كحلوه أي زبل زلا سب نايسم منشو لبون نلبو دما حساباتون حساباتنا كابزي نريو زلنا كابزي أمرنا زبلنا خنوص حواتي كاب سقاو أمرنا كابزي ناي تمنيت أمرنا كابزي زي تكم زلو نقرات عجبيت وحزنا زلا وزئنا نتي أملاخ كبري نتي أملاخ سماي كنري أملاخ لما أنتي دلينا له عندنا خاب كله خنا العلي دلينا له لما أنت زابير من قالوا أملاخ تصبيت أمينه من قالوا مس أملاخ زخبر من قال مس أملاخ كنقص كتنقص يوم اللي نازله كان قسنا تدليله سلسل